السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ناظرین, آپ کے سامنے ایک نظم پڑھنے جا رہا ہوں, سماعت فرمائیں. نادان کو نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. اللہ کے اللہ کے حضور ہوتا ہے یہ فیصلہ, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. جھوٹی نوازشات کی بارش فضول ہے, جھوٹی نوازشات کی بارش فضول ہے, مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے. میرا قدم میرا قدم قدم پہ مددگار ہے خدا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. بنجر زمین پہ پھول کی چادر بچھائے وہ, بنجر زمین پہ پھول کی چادر بچھائے وہ, پتھر کو موم موم کو پتھر بنائے وہ. اللہ کی اللہ کی اللہ کی رضا سے زہر بھی بن جاتا ہے دوا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. کچھ بھی نہیں ہوں دوست, ان پڑھ گوار ہوں, بے نام بے نشان بے اعتبار ہوں. کچھ نہیں دوست, ان پڑھ گوار ہوں, بے نام بے نشان بے اعتبار ہوں. الطاف تھا الطاف تھا میں اس نے بنایا مجھے ضیا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سچ بات لوگوں تک پہنچانے میں آئی پلس ٹی وی کی مدد کریں. پیٹریون میں آئی پلس ٹی وی کے سپورٹر بنیں. ایسے ہی اور ویڈیوز بنانے میں ہماری مدد کریں.